یک نظمی موانا اجازت آ برو منزل تئی دور دور تو برو منزل تئی دور دور تو برو ای کاروانا وطا ہوں بزرگ تو برو بلکہ براتانی دستے سانکلاں بوجاں بلکہ ماتانی سالوں کو بیاں پدا بلکہ سمی بجیڑی پا محلبا بلکہ سیما بکاں ارسانہ سبا بلکہ بیبو بنندی کلاوتی بلکہ محضی بگندی بلاوتی برو منزل تئی دورے دور تو برو ای کاروانا وطا گو بزرگ تو برو بلکہ بانک منی پرزانہ مجید بلکہ روچی نہ روچی کنتی آئی بلکہ بالا چھے مادر گپی بکاں بلکہ آ بالا چھے پدا چھو مکاں بلکہ آ بالا چھے پدا چھو مکاں او دیم شہری کے بلکہ آنی دوبر بانور بی بلکہ آرو سمیر آسر بی بلکہ ماتانی گریوہ کندک بیوان بلکہ گارو بیگوا گندک بیوان بلکہ گوھارانی کرنے بکٹی ودار بلکہ کسلو نبی کسی راہ چار بلکہ ماتانی لیلو میں گوشا کپاں بلکہ مانو کپے واب لنجے شپاں بلکہ مہرنگ دمی بیت بالا بکاں بلکہ مہرنگ نبراتانی آلا بکاں بلکہ عمران جیڑی ہمیں بابتا بلکہ حیران عمران پائی نوبتا برو منزل کئی دورے دور تو برو ایک کاروانا وطا ہوں بزرگ تو برو